الحمد لله، الحمد لله حمدا كثيرا كما أمر، والصلاة والسلام على سيد البشر. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا إيمان لمن لا أمانة له. صدق الله وصدق النبي الأمي الهاشمي الكريم. درود شریف بوانید۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. دل کا ہر داغ تبسم میں چھپا رکھا ہے، دل کا ہر داغ تبسم میں چھپا رکھا ہے، ہم نے ہر غم کو غم یار بنا رکھا ہے۔ نوک پرخاں سے پوچھو، وہ گواہی دیں گے، ہم نے کانٹوں میں بھی گلزار کھلا رکھا ہے۔ منی محترمیں، قابل صد احترامیں جمعہ گوشداروکیں اسلامی برات واجہاں، مروچگیں بابرکتیں روچ جمعۃ المبارک روچیں، 25 اپریل 2025 عیسوی۔ ما اور شما جمعہ نمازا چہ پیسر مختصریں وقتے تہا قرآن و حدیث محفلا یکجاہ و جمع انے۔ دعا بکنے اللہ رب العالمین میگ و شمے حاضری آرا وتی بارگاہا قبول بفرمائنی۔ انچو کہ پیسرگیں جمعہ من شمے دیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم سے فرمانانی توکا چہ یک حدیث و یک واجہ فرمانے بیان کت و آئی تشریح کو۔ مرچی ان شاء اللہ تعالی اللہ نبی صلی اللہ علیہ وسلم دومی فرمان ءِ، دومی حدیث ءِ تذکرہ کناں۔ دعا بکنے اللہ رب العالمین منا شریں وڑیا سمجھارینگ ءِ توفیق بداں۔ اللہ رب العالمین منا اور شمارا عمل کنگ ءِ توفیق عطا بفرمائنی۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین، وہدے کہ اللہ ءِ نبی ءِ محبت ءَ، اللہ ءِ نبی ءِ دوستی ءَ، واجہ ءِ وضو ءِ آپانا زورگا اتاں، دیما مشگا اتاں، دستا مشگا اتاں، جسما لتارگا اتاں، تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جست کو کہ شما اے کارا پرچا کنگا ئے؟ تو صحاباں جواب دا، اے اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم، اے کاراں ما تئی محبتا اور تئی دوستی ءِ بنیادا کنگا ہاں۔ گڑا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، من سرہ ان یحب اللہ ورسولہ او یحبہ اللہ ورسولہ، شمے توکا ہر کا لوٹی کہ اللہ اور آئی ءِ رسول آئی ءِ گوما محبت بکاں، شمے توکا ہر کا لوٹی کہ شما اللہ اور رسول ءِ گوما محبت بکنے، گڑا شما سے کار بکنے، بزاں کہ اللہ اور آئی ءِ رسول شمے گوما محبت و دوستی کناں۔ اولی اللہ ءِ نبی ءَ فرمائیں، فلیصدق حدیثہ اذا حدث، وہدے کہ شما گپ جنے، راست بگوشے۔ یعنی ہر وہدا گپ کنے، دکانداری کنے، بئے و شرا کنے، زمینی بہا کنے، لوگے توکائے، جنے کرائے، چک و اولادانی کرائے، معاشرہ توکا کجام بھی شعبہ تہا تئی تعلق ہستیں، ہر وہدا کہ کارے کنے راست بگو، دروگ مبند۔ گڑا اللہ ءِ نبی ءَ فرمائیں، وہدے کہ شما راست گوشے، بزاں کہ اللہ تبارک و تعالی اور اللہ ءِ رسول شمے گما محبت کناں، دوستی کناں۔ اللہ ءِ نبی ءِ اور اللہ ءِ ذات ءِ محبت ءِ معیار ہمیشیں۔ دومی نمبر اللہ ءِ نبی ءَ فرمائیں، اگر شما لوٹے کہ اللہ اور آئی ءِ رسول شمے گما محبت بکناں، شمے گما دوستی بکناں، گڑا شمارا لوٹی، ولیؤد امانتہ اذا اؤتمن، وہدے کہ شمے کرا یکی امانتے ایر کاں، امانت وہدے کہ شمے کرا بی، گڑا امانتارا شریں وڑیا ادا بکنے، امانت توکا خیانت مکنے۔ شما کہ امانتارا ادا کنے، امانت توکا خیانت نہ کنے، بزاں کہ شما اللہ ءِ گوما محبت کنگائے اور اللہ اور آئی ءِ رسول شمے گوما محبت و دوستی ءِ اعلان کناں۔ نو امانت چی چیزارا گوشاں؟ مے معاشرہ توکا عام طورا امانت ہمے چیزارا سمجھگ بی کہ منی کرا یکے چیزے ایر کن، من گوشی منی کرا امانتے۔ یکے کرا سائیکل ایر کنے، گاڑی ایر کنے، پیسہ ایر کنے، گد و پچ ایر کنے، دگہ چیزے ایر کنے، ما تھنا ہمیشیارا امانت سمجھاں۔ بلے قرآن ءَ فرمائنت کہ انا عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال فابین ان یحملنہا۔ اللہ رب العالمین ءَ وہدے کہ امانت ءَ را آسمان ءِ سرا پیش کو، تو ای بزور، آئی ءَ انکار کو۔ زمین ءَ را گوشتی تو ای بزور، انکار کو۔ کوہ ءَ را گوشتی تو ای بزور، انکار کو۔ لیکن انسان ءَ ای امانت ءَ را زو۔ نو وہدے کہ ما تفسیر ءِ توکا چاراں، امانت ءِ معنی سک باز وسیع ایں۔ جیسا کہ قرآن بھی امانت ایں، ہاں، نماز بھی امانت ایں، زکوٰۃ بھی امانت ایں، روچگ بھی امانت ایں، یعنی ہمینچو کہ حقوق اللہ، اللہ رب العالمین ءَ فرض کتگاں، آ درو انسان ءِ سرا امانتاں۔ نماز ءِ ٹیم بت، ہر یکے بزاں کہ امانت ءِ ادا کنگ ءِ ٹیم بت کا، ما امانت ءِ ادا کنگ ءِ توکا کوتاہی مکئیں، خیانت مکئیں، پرچا کہ اللہ را، ان اللہ لا یحب الخائنین، اللہ تعالی خیانت کنوکانا پسند نہ کن۔ ہمے وڑا رمضان المبارک ءِ ماہ کہ روچگ ءِ دارگیں، روچگ تئی کرا امانتے، اے امانت ءِ توکا خیانت مکن، امانتارا شریں وڑے ادا بکن۔ ہمے وڑا اللہ ترا مال داتا، دولت داتا، زکوٰۃ تئی سرا فرض ایں، گڑا زکات تئی کرا امانتے، اے امانتارا شریں وڑے ادا بکن، ہما مردم کہ آئی مستحقاں، اے امانتارا ہمودا سر بکن۔ ہمے وڑا حقوق العباد نیمگا ما کاہاں۔ حقوق العباد چاراں، سجناں چہ پیسر یک انسانے سور کاں، جن آئی کرا امانتے۔ مات و پت یک چکیا را رودیناں، مزن کناں، لائق کناں، گد و پوشاک تیاریا کناں، آئی سورے گداں تیار کناں، یک وہدی کیتیں ہمے جنکارا یک بچکے دستا کہ دیاں، گڑا اے بچکے کرا، اے سالونکے کرا، اے بانور امانتیں۔ مردے کرا آئی جن امانتے، انچیں وڑیا آئی را بسنبال، ایشاں وجہ ڈنا درکاں، ڈنا برو۔ تاکہ امانت توکا خیانت مہ بیتیں۔ ہمے وڑا اللہ رب العالمین یک مردمیارا کہ چک و اولاد عطا فرمائنی، چک و اولاد کہ عطا فرمائنی، گڑا چک و اولاد انسان کرا امانتے۔ اے امانت توکا خیانت مکن، پرچا کہ اللہ کہ چک داتا، چکے فرضاں ادا بکن، چکارا شریں تعلیم بدے، صرف دنیا تعلیم مدے، آئی آرا آخرت ہم سوج بدے۔ انچو کہ شمارا یادیں، یک جمعہ ما بیان کتگا، اے آیت ونتگا، مشہوریں آیتے کہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ، یا اللہ مارا دنیا بھی بدے، یا اللہ مارا آخرت بھی بدے۔ گڑا اے چک تئی کرا امانتے۔ ہمے وڑا کم ما دیما رواں، چک کہ مزن بی، لائق بی، 18 سال آئی کہ عمر بی، گڑا پتے ذمہ داری ایں کہ اے چکارا شریں جاگہیا سانگ و سور بداں۔ اگر جنکے آئی واسطہ رشتہ ای کہ جست بکاں کہ بچک کاراں یا کہ اناں، بچک نشہ کاں یا کہ اناں، بچکارا وتارا لوگ آ یا کہ اناں، پرچا کہ اگر تو اے چیزانی فکرا مکنے، بس چارے کہ آئی پت بلائیں مالداری، دولت والئی، چاہے بچک شرابی بی، کبابی بی، نشئی بی، سوسائٹی چونی بی، انچو جنکے دستا گرے، آئی دستا دیے۔ دیما اگر جنک وتی لوگے توکا بزگ بو، اے درسیں وبال جان تئی سرا کاہنتیں۔ قیامت تو اللہ کرا گرفتار بے۔ اے پرچا کہ چک تئی کرا چی بھئی؟ امانتے۔ ہمے وڑا کجام بھی معاملہ بہ بی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمان بہ باں، اللہ حکم بہ باں، مردمانی امانت بہ باں، مردمانی گما خیر خواہی بارہ بہ بی، کجام بھی حوالہ بہ بی، مردم امانت توکا خیانت مکاں۔ یعنی اے ذہنا چی درا کہ یکے منی کرا چیزے ایر کتا امانتے، اے امانتے نہیں، بلکہ زندگی اے دست و پاد، یہاں تک کہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ دست و پاد تئی کرا امانتاں، اشاں شریں جاگہے استعمال بکاں۔ اے چم تئی کرا امانتاں، خیانت مکاں۔ زبان تئی کرا امانتے۔ ہمے واسطہ من تفسیر توکا وانگا اتوں، علماء کرام فرمائنا کہ اے چم اللہ رب العالمین اشانی چیر دیگ واسطہ اے مچاچ داتگاں، بند کنے چم بند بی، پرچا؟ اللہ گوشی ما ہمے واسطہ داتا، اے چم وہدے کہ خیانت کنگا لگاں، اشانی گما بند کن تاکہ چمانی گما خیانت مبی۔ اللہ زبان داتا، زبان تئی کرا امانتی، تو گندے کہ زبان غیبت کنگائیں، زبان چغل خوری کنگائیں، زبان ترا غلطیں راہ برگائیں، زبان تئی کرا دروگ بندائینگائیں، دگرے واسطہ غلطیں گواہی دیگائیں، گڑا اے لنٹ اللہ پاک داتگاں، لنٹانی ذریعہ وتی زبان را بند بکاں تاکہ امانت توکا خیانت مبیتیں۔ ہمے وجہ ایں، اہمیں گپے جنگاؤں، درسانی توجہ ہمے دائیں۔ اللہ رب العالمین سورۃ الاعراف آیت کہ نازل کو کہ یا بنی آدم قد انزلنا علیکم لباسا یواری سوآتکم وریشا۔ اے ابن آدم، تو زانے کہ تئی جسم چیر دیگ واسطہ من اللہ گد و پوشاک دنیا دیم داتا۔ کچکاں یلہ آں، ہریں یلہ ایں، گھوڑیں، ہریں، ہر جانور یلہ ایں، بلے اللہ رب العالمین انسان ءَ را اے عزت داتا کہ آئی ءَ را گد و پوشاک عطا فرمائیں۔ شما کدی سوچتا کہ اللہ مارا گد پرچہ داتا؟ ما گد پرچہ گورا کناں؟ ایشی مستریں وجہ ہمیشیں کہ اللہ رب العالمین ترا ہما اعضا کہ داتگاں، ہما شرمگاہ کہ داتگاں، آ تئی کرا امانتاں۔ ہمے واسطہ اللہ نبی فرمائیں، شما شرمگاہ اور زبان من محمد ءَ را ضمانت بدیے کہ ما اے شرمگاہ غلطیں جاگہ ءَ استعمال نہ کناں، زبان ءَ غلطیں جاگہ ءَ استعمال نہ کناں۔ من محمد الرسول اللہ ذمہ داری، من شمارا جنت ضمانت دیں۔ پرچا؟ اے امانت تئی کرا ایں۔ امانت تئی کرا ایں، امانت توکا خیانت مکن۔ امانت من گو صرف آ چیزے نام نہیں کہ یکے تئی کرا چیزے ایر کتا۔ بیا، ہمیشے سرا من شمے کرا چندے حقوق اللہ اور چندے حقوق العباد حوالہ دئیں کہ بچار آ چونکائی امانت توکا وہدے کہ خیانت کنگا بوتگاں، اللہ رب العالمین فوراً آنا تنبیہ کتا کہ اے چیزے توکا خیانت مکنے۔ اگر خیانت کنے، گڑا دنیا بھی تباہیں اور آخرت بھی تباہیں۔ واجہ یک صحابی حضرت حاتم بن ابی بلتع رضی اللہ تعالی عنہ، مشہوریں صحابی، بدری صحابی، اے ڈنا چی اتکگا، مکہ اتکگا۔ اور مکہ توکا زیادہ تر خاندان مردم، خاندان قریش گتا۔ یعنی اللہ نبی خاندان والا تا، قریش خاندان والا۔ اے حاتم بن ابی بلتع ڈنا چی کہ اتکگا، قریشینیا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کرا اتکگا، پناہ لوٹے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ وتی حلیف بنائینت، وتی کرا داشت۔ چلتے چلتے ہمے حاتم بن ابی بلتع مسلمان بو۔ واجہ زیاں کہ ہجرت کو، حاتم بن ابی بلتع بھی ہجرت کو۔ شمے شروع گپ کہ شمے ذہنا ننداں، گڑا آ گپ شمے سمجھا کیت انشاءاللہ۔ واجہ کہ ہجرت کو، صحابہ ہجرت کو، حاتم بن ابی بلتع بھی ہجرت کو، مدینہ شو۔ اے ٹیما کہ صحابہ ہجرت کناں، لہتیں صحابہ انچیں بوتگاں کہ آ ہجرت کتا، بلے آنی چک و اولاد مکہ توکا بوتگاں۔ جند مدینہ، چک و اولاد مکہ یلہ داتگاں۔ حاتم بن ابی بلتع بھی ہمیں صحابیانی توکا ہا، مدینہ ہا۔ چلتے چلتے یک زمانہ یاد، تقریباً 6 ہجریہ یا کہ 7 ہجریہ، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مشہوریں گپے، وہدے کہ عمرہ واسطہ روگا، کافراں کہ عمرہ کنگ نیشت، چندی معاہدہ طے بو۔ اے معاہدہ طے کہ بوتاں، یک زمانہ گوست، لہتیں وقت گوست، کافراں اے معاہدہ آرا، اے وعدہ را پروشت۔ آں کہ وعدہ پروشت، نو 8 ہجری بو، 8 ہجری بو، ہشتمی سال بو۔ نو اللہ نبی چارے کہ اشاں وعدہ و پروشتا، وعدہ کہ ختم کتا، نو وعدہ خلافی سزا چیئے؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانا یک جاگہ کو کہ نو ما شما مکہ سرا، مکہ والانی سرا، مکہ مشرکانی سرا، مکہ کافرانی سرا حملہ کننے اور مکہ را فتح کننے۔ واجہ کہ مشورہ کو، درسیں صحابہ سہی نیاتاں، چندے مزنیں صحابہ کہ زیادہ واجہ نزدیک اتاں، ہما سہی اتاں۔ اور ہمیں صحابیانی توکا حاطب بن ابی بلتع رضی اللہ تعالی عنہ بھی موجود ا۔ اشیا ذہن توکا سوچے کہ منی چک و اولاد و مکہ توکا ہاں، ہاں، آدگہ مردمانی مکہ توکا اگر چک و اولاد ہستاں، آنی رشتہ دار بھی ہمودا ہاں، آنی چکانا سنبھالگا ہاں، اگر واجہ زی اودا حملہ بکناں، گڑا منی چک و اولادانا نقصان رسیتیں، اودا چوشیں مردمے نے کہ منی چک و اولادانی خیالا بکن۔ گڑا اشیا سوچے، گڑا من یک احسانی، من یک شری مکہ مشرکانی واسطہ کئیں تاکہ آ منی چک و اولادانا بسنبھالاں۔ نو آئی چی سوچے کہ من شری کئیں، شری چیا؟ ہمے ٹیمبا مکہ ءَ چہ یک جنینے ات، سارا آئی ناما، سارا آئی ناما، مدینہ آتکگا تجارت واسطہ، واپسی کہ روگا حاطب بن ابی بلتع یک خطے لکھے مکہ والانی سرا راہ دا کہ شما ہوشیار بہ بے کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے وڑیں مشورہ کتا اور اے منی احسان شمے سربرا، منی چک اولاد ہمودا منی چکانا تنا بسنبھالے۔ اے آئیے، اے نیا کہ آئیے توکا اللہ مکہ ایمان نیستا۔ انا، آئیے وتی سوچیا، وتی ذہنا، اگر آئیے گوما اے مسئلہ پیش میاتکیں قرآن آیت نیاتکگا۔ یعنی اللہ آئیے مقدراں چو لکھتگا کہ اے مسئلہ ضرور آئیے گوما پیش کے، اے گپاں ضروری کنتیں تاکہ اللہ رب العالمین 23 سال توکا کہ قرآن را راہ دیگا، قرآن اے آیت ہم بیا ہنگو۔ وہدے کہ اشیا خطارا لکھے، سارا را دا، سارا و جنین یا نا، جنین مکر و فریب سک بازاں۔ ہمیں واسطہ اللہ نبی فرمائیں، النساء حبائل الشیطان، کہ جنین شیطان سادیں۔ جنین شیطان سادیں۔ اشیا را رد بدے، آئیا رد بدے، مکاری بکاں، فریبی بکاں، دھوکہ بدے، ہاں، مردار رد بدے، چون بکاں، آ بکاں، بازیں قصہ کہانیاں۔ النساء حبائل الشیطان۔ اشیا خطارا زو چیر دا۔ نو من پر رندا گوشی کہ کجا چیر دا؟ خط چیر دا، سواری سرا سوار بو، روانہ بو۔ نو اللہ رب العالمین ہمے ٹیمبا حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام را دیم the, چونکہ واجہ دعا کتگا، اے الہ العالمین، من مکہ سرا حملہ کنگ لوٹاں، مکہ را فتح کنگ لوٹاں، یا اللہ مارا کامیابی بدے۔ نوں اللہ ءِ نبی ءَ کہ دعا کو، اللہ ءَ اللہ ءِ نبی ءِ دعا ءَ را قبول کو۔ نوں یک مردمے چاہے ہمینچو بکن کہ ما اے کوشش ءَ را، واجہ ءِ مشورہ ءَ را ناکام کئیں، ناکام کت نہ کن، پرچا کہ اللہ ءِ نبی ءَ کہ دعا کتا، اللہ پاک ءَ دعا ءَ را قبول کتا، کس آئی ءَ را ناکام کت نہ کن۔ گڑا اللہ رب العالمین ءَ حضرت جبرائیل ءَ را دیم the کہ برو نبی صلی اللہ علیہ وسلم ءَ را اطلاع بدے کہ فلاں جنین ءَ را حاطب بن ابی بلتعہ خطے داتا اور اے خط شمے خلاف روگائیں، لہذا اشی روک تھام ءَ بکنے تاکہ شمے اے مشورہ کہ کتا مکہ فتح کنگے اے ناکام مبیتیں۔ جناب حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمائنی، اللہ ءِ پاکیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم ءَ منارا اور مقداد رضی اللہ تعالی عنہ ءَ را دیم the, بروئے روضہ خاخ جاگہے نامے، اودا اے جنین روگائیں، تیز رفتاریں گھوڑے گونے، تیز رفتاریں ہشترے گونے، سواریں، جلدی جلدی بروئے، آیارا یک خطے گونے، خطارا پچ بگرے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ گوشی، ما بھی وتی سواریانا تیز کو۔ ما چارے واجہ کہ گوشتا تیز رفتاریں اشترے روگائیں، ما وتی سواریانا تیز کو۔ روضہ خاخ جاگہے نامے، گوشی، ہمیدا ما اے جنینا را گے۔ ما اے جنینا را گو کہ ترا یک خطے گونے، ہما خطا مارا بدے۔ جنینا گو منارا و خط گون نے۔ گوشی چونو کائی اے وڑ بوت کن کہ ترا خط گون نے؟ اللہ ءِ نبی ءَ کہ گپے جتا، مئے یقینی، مئے ایمانی۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمائن، مئے ایمانی سجہیں دنیا تباہ بوت کن، لیکن اللہ ءِ نبی ءِ گپ غلط بوت نہ کن، ترا گونے در کش آباد۔ گڑا اشاں ادا پٹے، اودا پٹے، وس کناں خط نہ ملتی۔ ہاں، حدیث توکا انچیں الفاظ ہاں کہ ما شمئے دیما بیان نہ کئیں۔ مطلب وس کناں خط در نیتیں۔ گڑا حضرت علی رضی اللہ تعالی عنہ آخرا دھمکی دا، آ دھمکیا بیان نہ کئیں، بلے مطلب اشے کہ زور کو کہ خطا را در بکن۔ نوں آ جنینا چارے کہ منارا ہچ وڑ یلا نہ دیاں۔ گوشتی شریں شما دیما آ کپا کنے ما خطا را در کئیں۔ نوں آئیا وتی گوشانا را ایر کو، اے جنین زیات امبوڑا ادا بنانے گندے مودانا تاب دیاں، تاب دیاں، گولے کناں، چو چست کناں۔ اے کپتگیں جنینا ہمے خطا را زرتگا وتی امبوڑا توکا، مودانی توکا پتاتگا پشت۔ نوں ادا کئے زان کہ کاغذے مانے؟ ہاں؟ ادا و کس نہ زان کہ کاغذے مانے نا۔ اشیا ہمے وتی مودانا پچ کو، ہمودا چہ خطا را در کو، حضرت علی رضی اللہ تعالی عنہ حوالہ کو۔ بچار جنین مکاریا۔ اشاں کہ خطا را بو واجہ کرا، واجہ کہ خط وانت، چہ حاطب بن ابی بلتعہ دیم داتا۔ اللہ ءِ پاکیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم حاطب بن ابی بلتعہ را جست کن، اے حاطب، اے خط تو لکھتا یا کہ اناں؟ اوشی جی ہاں یا رسول اللہ، اے خط من لکھتا، بلے منی سرا جلدی مکنے، منی گپانا گوش بدارے۔ اے اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم، من خط ہمے واسطہ لکھتا، ادا منچو مہاجریں صحابہ کراما ہر یکیا مکہ توکا رشتہ دار استیں، چک و اولادانی سنبھالاں، لیکن منی چک و اولاد تنہا کسانی کرانے، ہمے واسطہ من اے خطا را لکھے مشرکانی سرا، قریش والانی سرا من یک احسانی بہ بی تاکہ منی چک و اولادانا بہ سنبھالنتیں۔ ہمے واسطہ من خط لکھتا۔ واللہ اے منی ارادہ نہ بوتا کہ من مرتد بہ بیں شمارا یلہ بدئیں۔ گڑا ہمے ٹیما اللہ رب العالمین قرآن آیت دیم the. بچار اگر غلط بوتیں، اللہ کدی بھی نہ گوشتگا کہ یا ایھا الذین آمنو۔ حاطب بن ابی بلتعہ را گوشتی، اے ایمان والا، کیا گو؟ اللہ گو۔ بچار آئی وتی سوچ مطابق شر کتگا، لیکن آئی دل توکا دغا بازی مان نیستا۔ اللہ رب العالمین فرمائنت کہ یا ایھا الذین آمنوا، اے ایمان والا، لا تتخذوا عدوی وعدوکم اولیاء، منی دشمنانا اور وتی دشمنانا دوست مبنائینے۔ تلقون الیہم بالمودہ، شما دوستیارا شنگ و تالان کنگا اے آنی دیما، لیکن آنی دلانی توکا ہمیشہ مسلمانانی واسطہ نفرت مان، ایمان والانی واسطہ نفرت مان۔ اے مکہ کافر کدی بھی شمے دوست نہ بنتیں۔ لہذا تو اے کار کتا، اللہ ءِ کرا توبہ بکن۔ ہاں؟ ہمدا حضرت عمر بن خطاب موجودا۔ حضرت عمر بن خطاب گو، یا رسول اللہ، ای و منافقی، منارا اجازت بدے، ما ای منافق گردنا را قلم کئیں۔ اللہ نبی فرمائیں، اے عمر، تو نزانے حاطب بن ابی بلتع، بدری صحابی، بدری صحابہ کرامانی بارہا اللہ رب العالمین فرمائیں تا، اے صحابہ کراماں، اللہ شمے توبہ انچو قبول کتا، شمے جہاد انچو قبول کتا کہ آئندہ اگر شمے دستا غلطی بی، اللہ رب العالمین شمے غلطی ہما ٹیما معاف کنتی۔ لہذا اے حاطب بن ابی بلتع پکائیں مسلمانی، پکائیں میں صحابی، اے منافقی نہیں، آئی گما لغزش و خطائی بوتا۔ نو اللہ رب العالمین دیما فرمائیں، لن تنفعکم ارحامکم ولا اولادکم یوم القیامہ۔ اے صحابہ کراماں، شمے چک و اولاد شمارا قیامت روچا کار ندیاں، شمارا قیامت روچا اللہ اور آئی نبی صلی اللہ علیہ وسلم محبت کار داں، دوستی کار داں۔ اے حاطب، تو کموکیں وقتے واسطہ امانت توکا خیانت کنگا اتے، لیکن اللہ کرا توبہ بکن۔ ادا حاطب بن ابی بلتع گویا کہ اللہ نبی ہما گپے امانت سرا خیانت کو۔ ہمے واسطہ اللہ نبی فرمائیں کہ المجالس بالامانہ، کہ مجلس گپ چیاں بھئی؟ امانتاں۔ واجہ کہ مشورہ کتگا، صحابہ کرام موجود اتاں، گویا کہ حاطب بن ابی بلتع اے ٹیما امانت توکا خیانت کنگا، اللہ رب العالمین فوراً آئی را تنبیہ کو کہ امانت توکا خیانت مکن۔ مجلس گپ بھی یک مسلمانے دومی مسلمانے کرا چیاں بھئی؟ امانتاں۔ بلے مے کرا چونے؟ ادا ما گپ پیش کنن، فوراً روا آئیے کرا کننے، آئیے کرا کننے، امانت توکا خیانت مکن۔ حضرت نوح علیہ الصلوۃ والسلام، حضرت لوط علیہ الصلوۃ والسلام، حالانکہ بلائیں پیغمبراں، بلائیں شان والیں پیغمبراں، اولو العزم پیغمبراں، اشانی لوگیا حضرت نوح علیہ الصلوۃ والسلام لوگ بانک ناما واعلہ اور حضرت لوط علیہ الصلوۃ والسلام لوگی ناما والہہ، آیا واعلہ، اشی والہہ، دوئینانی لوگیا اللہ فرمائنت کہ خیانت کو۔ چیئے توکا خیانت کو؟ دینے توکا خیانت کو۔ حضرت نوح علیہ الصلوۃ والسلام پیغمبریا، آئیا را اللہ امانت گونا، اللہ دین گونا، بایدیں کہ نوح علیہ الصلوۃ والسلام لوگیا پیغمبر اطاعت بکتیں۔ پیغمبر اطاعت بکتیں، اللہ دین امانت کہ پیغمبرا را گونا، آئیا ہما امانت توکا خیانت مکتیں، بلکہ دیانتداری بکتیں، مسلمان بوتیں، ایماندار بوتیں۔ ہمے وڑا حضرت لوط علیہ الصلوۃ والسلام لوگیا والہہ، آئیا ہم امانت توکا خیانت کو، آئیا پیغمبر سر ایمان نیاؤ۔ جب بھی مہمان یات حضرت لوط علیہ الصلوۃ والسلام لوگا، اشا فوراً کافران اطلاع دا، اشی بیائے مے لوگا مہمان یاتکا، تاکہ آنا تکلیف بھی دے، پریشان بکنے۔ اللہ فرمائیں، اے دوئینا خیانت کو۔ اشانی سزا چیئے؟ اللہ رب العالمین فرمائیں، وضرب اللہ، اللہ رب العالمین یک مثال بیان کو، مثلا للذین کفروا، ہما مردمانی کافراں، امرأة نوح و امرأة لوط، جن کافر مرد بلائیں پیغمبری، جن کافر مرد بلائیں نبی، لوط علیہ الصلوۃ والسلام ناما، نوح علیہ الصلوۃ والسلام ناما بلائیں نبیاں، لیکن جن کافراں۔ اللہ فرمائنی، کانتا تحت عبدین من عبادنا صالحین، اے دوئیں جنین مئے پاکیں پیغمبرانی لوگا آتاں، نیکیں پیغمبرانی لوگا آتاں۔ فخانتاهما، آ دوئینا دین توکا خیانت کو، ایمان نیاؤ، مرد سرا ایمان نیاؤ، پیغمبر سرا ایمان نیاؤ۔ فلم یغنیا عنهما من اللہ شیئا، پیغمبرانی پیغمبریا اے جنینانا ہچ وڑیں فائدہ نہ دا۔ بچار دنیا ای وڑ نہیں کہ یکی بگوشی منی پت بلائیں عالمی، ما ہرچی کئیں بکئیں، قیامتا منی پت منی سفارشا کا، ای وڑ نہیں۔ یکی بگوشی ما ہرچی کئیں بکئیں، منی چک بلائیں عالمی، منی چک منی سفارشا کا، منی عزیزاں ای وڑ نہیں۔ ہر کسارا آئیے جندے اعمال کار دینتے۔ ہاں، یکی نماز نوانی کہ پت سفارش کا، یکی نماز نوانی کہ استاد سفارش کا، الا اللہ فرمائیں، فما تنفعهم شفاعة الشافعین۔ جان بوجھ کر نماز نوانگائیں، قیامت سفارش بکاں، آئیے سفارش کار نہ دنتے۔ ہاں، سفارش کار نہ داں۔ پرچا؟ پرچا کہ جان بوجھ کر گناہ کنگائیں، پہ ذات گناہ کنگائیں۔ ہمیں واسطہ اللہ نبی فرمائیں، کل امتی معافی الا المجاہرین۔ منی تمام امتارا اللہ معاف کاں، لیکن مجاہرہ، علی الاعلان گناہ کنوکارا اللہ کدی بھی معاف نہ کنتی۔ اے پہ ذات نماز را یلہ دا، پہ ذات روچگا را یلہ دا، اے بزاں علی الاعلان گناہ کنگائیں۔ اللہ گوشی ایشی را قیامتا معاف کنگ نہ بیتیں۔ ایشی واسطہ کسی سفارشا را منی عزیزاں گوشدارگ نبی۔ اللہ رب العالمین فرمائیں، اے جنینا پیغمبر نافرمانی کو، مرد نافرمانی کو، قیامت روچا اللہ رب العالمین حکم دا، وقیل ادخلا النار مع الداخلین۔ اے نافرمانی جنینا، اے واعلہ نوح علیہ الصلوۃ والسلام لوگی، اے والیہ لوط علیہ الصلوۃ والسلام لوگی، مرچگیں روچا ہما مردم کہ جہنما روگا، شما ہما امانت توکا خیانت کتگا، خیانت وجہ مرچی بروے جہنم والانی گوما جہنم توکا داخل بے بے۔ ہاں، تفسیر ابن جریر توکا لکھتا، محبوب کبریا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمائیں، قیامت روچا امانت توکا خیانت کنوک کیتیں۔ اللہ رب العالمین فرمائنی، اے امانت توکا خیانت کنوک، برو اے امانت را ادا بکن۔ امانت منگو بلائیں وسیع معنی۔ ہاں؟ نماز نہ وانتا، برو امانت ءَ را ادا بکن۔ روچگ نہ داشتا، امانت ءَ را ادا بکن۔ یکے تئی کرا زمینی ٹکرے ایر کتا پہ امانت، ءَ رو تو کہ نو تو گوشے کہ امانت بارے من کجا کتا، چون بوتا، زبردستی پچے گتا۔ اے اگر امانتی، پیسہ ای امانتی، کجام بھی امانتی صورتا، اللہ گوشی امانت ءَ را برو ادا بکن۔ اے گوشی یا اللہ، دنیا و ختم بوشو، من اے امانت ءَ را نو کجا چہ بیاریں ادا بکن۔ گڑا اللہ رب العالمین حکم دا، اے فرشتہ، اشیارا گران بکنے، ہاویہ جہنم توکا مال بکنے۔ انچو کہ اللہ فرمائنی، فَأُمُّهُ هَاوِيَةٌ وَمَا أَدْرَاكَ مَا هِيَهْ نَارٌ حَامِيَةٌ۔ شما زانے کہ ہاویہ کجام جہنم نامیں؟ اے ہما جہنمے کہ رب العالمین امانت توکا خیانت کنوکانی واسطہ تیار کتا۔ گرمیں جاگہے اللہ صرف ہمیشانی واسطہ تیار کتا کہ اے امانت توکا خیانت کنگا ہاں۔ انچو کہ اللہ فرمائیں، کل نفس بما کسبت رہینہ، قیامت روچا ہر نفس وتی عمل وجہ چی گرفتار بی، خیانت کنوک خیانت وجہ چی گرفتار کنگ بی۔ برو امانت را ادا بکن۔ شی اللہ دنیا شو، ہاں، اے امانت را مچو تو ادا بکناں۔ گڑا اللہ رب العالمین فرشتانا حکم دا، بے برے اشیارا ہاویہ جہنم توکا مال بکنے۔ من محترمیں دوستاں، ہر گناہگارا را جہنمے توکا برگ بی، طریقہ کار چی بی؟ بیا من تو قرآن را جست کناں۔ اللہ فرمائنی، لنسفعا بالناصیہ، اے گناہگارے پیشانی مداں چی گرگ بی، گران کنگ بی۔ الہ العالمین، اے ناصیہ چونے، پرچا ایشی پیشانی مداں چی گرگ بوگائیں؟ اللہ فرمائنی، ناصیۃ کاذبۃ خاطئہ، پرچا کہ دنیا بلائیں دروگ بندی بوتا، خاطئہ بلائیں ٹریں گناہگاری بوتا۔ اشارا گران کناں، اے امانت توکا خیانت کنوکارا منی عزیزاں گران کناں، جہنم توکا دوری دیاں۔ واجہ فرمائیں، اے ہاویہ یک بلائیں کنڈے جہنم توکا، علیحدہ یک جہنمی امانت توکا خیانت کنوکارا کہ مان کنگ بی۔ اینو آودا روتیں، گویا کہ وت سوچگا لگی کہ ما اے خیانتا چہ چون در بیائیں، ما اے جہنما چہ چونیا در بیائیں۔ واجہ فرمائیں، اشارا مودا جہنم توکا اچانک یک چیزی گندی، چے اے ہمیشی ما امانت توکا خیانت کتا۔ یکے زمین توکا خیانت کتا، اودا ما زمین را گندی۔ پیسہ توکا خیانت کتا، پیسہ را گندی۔ کجام بھی حقوق بارہ خیانت کتا، واجہ فرمائیں، اے گندی کہ ہما چیزے توکا ما خیانت کتا، آئیں ایریں، جہنم توکائیں ایریں۔ یک مردم یا شرمگاہ امانت توکا خیانت کتا، ہاں، زنا کتا، بدکاری کتا، یکے زبان امانت توکا خیانت کتا، چمانی گوما خیانت کتا، اودا گندی تی آئیں ایریں۔ واجہ فرمائیں، اے آسے گوما بنائینگ بی۔ اے تچان بی روتیں کہ شریں، کم سے کم من اشارا چست بکئیں، اے جہنما چہ من در بیائیں۔ بلی چاہے آسی ٹکرے من دستے کئیں، جہنما چہ در کائیں۔ اللہ نبیا فرمائیں، روتیں ہما خیانت کتگیں چیزارا زوری، آسے ٹکرارا زوری، دراگا لگی کہ ما جہنما چہ در کائیں۔ لیکن اللہ فرمائیں، کلما ارادوا ان یخرجوا منها، جب بھی آ لوٹی کہ ما جہنما چہ در بیائیں، اعیدوا فیہا، دوبارہ اشارا جہنم توکا دور دیگ بی۔ واجہ فرمائیں، اے امانت توکا خیانت کنوک ہما چیزارا زورگائیں، دراگائیں، اچانک اشے پاد شتراں دوبارہ جہنم توکا کپیتیں۔ نو فریاد کاں، یا اللہ، اے بلائیں سزائے، برداشت کتے نہ کنگاؤں۔ لیکن اللہ فرمائنی، وذوقوا عذاب النار التی کنتم بها تکذبون۔ اے جہنمی، اے خیانت کنوک، مروچی ہمے آس عذابا را، شریا آئیے تامارا بچار، اے ہما جہنمی دنیا توکا تو آئیے انکار کتا، آئیے خیال و سدا نبوتگے۔ مرچی آ جہنم توکا بسوچ، ترارا دراگ نیستے۔ ہاں، من محترمیں دوستاں، من گوشگا اتوں، بلائیں پیغمبری لوگی یا نوح علیہ الصلوۃ والسلام لوگی، لوط علیہ الصلوۃ والسلام لوگی، آ ہم جہنم روگا ہم۔ من تو گڑا کجام باگے بٹاگا؟ ہاں؟ من و تی واسطہ کجا اودا چھٹکارا بی؟ کے منا و ترا بچارینی؟ امانت توکا خیانت مکن۔ مرچی ما ٹکریں زمینے واسطہ براتارا ناراض کناں، گوہارا ناراض کناں، ہمسایگا ناراض کناں۔ مرچی تو زمینی زورے، من زمینی زوریں، ہاں؟ راہ پچ نہ کن، شاہی پچ نہ کتا، من چیا پچ بکئیں؟ اے مئے سوچیں، اے گٹیائیں سوچے، اے خرابیں سوچے، پلانی راہ پچ نہ کتا، من چیا راہ بدئیں؟ آئی خیالا مردم مرگ بباں، بال بکناں، زانی راہ نبی گڑا بال کنگ بی نا؟ مردم بال بکناں، راہ نی۔ من محترمیں دوستاں، قیامت ءَ پہ ٹکریں زمین ءِ واسطہ، 2 فٹ ءِ واسطہ من تو وتی اودا جینا حرام مکنائیناں۔ ہاں، یقین بکن، آ مردماں دنیا ءِ توکا زمینی خیانت کتا، پیسہی خیانت کتا، اے وڑیں مردم ما وت دیستگاں، اے مرگ ءِ ٹیمبا انچو ذلیل و رسوا بوتگاں۔ یقین بکنے۔ ہرکا کنگائیں، مرچی توبہ بکن، توبہ بکن منی عزیزاں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، بنی اسرائیل توکا یک مردیا، یک مردے کرا زمینی زو۔ آنی دیانتداریا بچار۔ اے واقعہ کہ ما بیان کئیں، اے واقعہ ہر کسی واسطہ سبق کن۔ عبرت منی عزیزاں، من تو اشاں چہ عبرت حاصل بکناں، نصیحت حاصل بکناں۔ اللہ نبیا فرمائیں، یک مردیا، یک مردے کرا زمینی زو۔ زمین آئی ننگار کو۔ عربی توکا یکی بائع ایں، بائع ہمائی را گوشاں کہ چیزی بہا بکاں، اور دومی مشتری ایں، مشتری ہمائی را گوشاں چیزی بزورتیں۔ اے مشتری آ، اے زوروکا، اے زمین آرا ننگار کو۔ زمین کہ ننگار کو، آودا چے یک مٹی درت، اور مٹ کے پچ کو، مٹے توکا سہر مانا۔ نو انوگی اگر زمانہ بوتے نا، ایشا گو زمین بھی منی، سہر بھی منیاں۔ ہاں؟ انوگی زمانہ بوتے، انچو میں حرص پیسہ بازیں، زمین حرص بازیں، ہر چیزا میں حرص انچو بازیں، ما موتارا بیال کتا۔ ہاں، انسان ہمینچو بکمائنی، سیر نہ کن، لیکن آ وت اے چیزے سدھا نہیں کہ میں اشاں کمائنگا ہوں، کئی واسطہ کمائنگا ہوں، چیا کمائنگا ہوں، آئی وتارا بھی معلوم نہیں، چیا کمائنگا ہوں، کئی واسطہ کمائنگا ہوں۔ باندا منی عزیزاں میرے روے کفنے توکا بے، ہاں؟ سکندر بلائیں بادشاہیا گوشتی، وہدے کہ من میری، منی دستاں کفنا چی ڈنا بکنے، تاکہ مردم معلوم بباں کہ من بلائیں بادشاہی ہوں، منی کفنا را جیب پرنے، من خالقیں دستا دنیا چی روگاں۔ ہمیں واسطہ فرمائیں تے، فرمائیں تے، اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے، اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے، سکندر جب چلا دنیا سے تو دونوں ہاتھ خالی تھے۔ مرچی ما انچو کنجوساں وتی لاپا نہ وراں۔ ہاں؟ اے وڑے کنجوس بیا۔ بہرحال، واجہ فرمائنت کہ مٹ درت۔ ایشا سوچے کہ من و زمین تا نہ بہا زرتا، اے مٹ سہر ما بہا نہ زرتگا۔ اے مشتریا منی عزیزاں، اے مٹ کہارا گوں سہراں بائے حوالہ کو، بہا کنوکے حوالہ کو، بزور اے سہرانا تئیا۔ آ بایا گو، اے مشتری، اے زمین بہا زوروک، من وہدے کہ زمین را بہا کتا، زمین بھی تئی اور زمین ہرچ وڑیں سہر و نقرہ در کے آ بھی تئی۔ آنی دیانتداریا بچار۔ مرچی ما گوشاں، ما بلائیں نماز وانی بغلی بالاں، ما نماز وانتا، حجا رو بغلی بالاں، ما حج کتا، شرم بکن۔ ہاں؟ بلائیں حاجی حجا شتا، ادا کہ انگا گوارے سر ظلما یلہ داں۔ ہاں؟ ادا بلائیں حاجی حج کتا، انگا ادا کہتے ہمسائگ بزگاں۔ بلائیں حاجی حج کتا، ادا کہ انگا زمین حرص آئی سرا، ہمینچو بازیں کسی خیال نہ دارگاں۔ ہاں، گوشی درس منو، گورنمنٹ منو، عدالت منو، جج منو، آ بھی نشتگاں پیسہ واسطہ۔ درس منو، اشیا بگر، آئیا بگر، سود نی منی عزیزاں۔ اے حقیقتیں گپاں یکی منی یا کہ نہ منی۔ آں بچار، آنی دیانتداری ءَ را بچار۔ گوشتی، ما زمین کہ تئی کرا بہا کتا، زمین بھی تئی ایں، سور بھی تئی آں۔ مشتری ءَ گو انا، من کہ زمین زرتا، من سور نہ زرتگاں، سوراں تو بزور۔ دوئیں ہمے ما ادا زمین ءِ سرا مڑانا، اے گوشی منی، آ گوشی منی۔ آں بچار، ہمے واسطہ مڑتگاں، اے گوشی تئی ایں، آ گوشی من نزوریں تئی ایں۔ اے وڑیں مڑگ کدی اشکتا؟ اے وڑیں مڑگ ترا قیامت تک نوں نہ ملی، بگوش سبحان اللہ۔ اے وڑیں مڑگ نوں نہیں کہ بزوری تئی ایں، آ گوشی نہ تئی ایں، چوشیں مڑگ تو انشاءاللہ قیامت تک اش نہ کنے۔ بچار آنی دیانتداریا۔ گڑا اے شتاں یک فیصلے کرا، یک فیصلہ کنوکے کرا کہ مئے درمیانا فیصلہ بکن۔ ما ایشیا گوشگا اوں، اے زمین ءَ چہ سور دراتکگاں تئیاں، آ گوشی نہ، ما کہ زمین بہا کتہ، زمین بھی تئی، سور بھی تئیاں، ما زورگے واسطہ تیار نہ اوں۔ بایا گو منی بھی نہ زوری، من بھی زورگے واسطہ تیار نہ اوں۔ اچھا، آ اے دور فیصلہ کنوک نیاتاں۔ انو تو فیصلہ یکے کرا برو، آ پیسرا ترا کشی۔ پیسہ گڑا چونے تو پیسہ مالا مال ٹینٹ نا۔ چی آؤ پیسہ چی لوٹے؟ گوشی اے سی بدے من تی فیصلہ کن۔ ہاں، مچے چوشے نا نام نہ گریں۔ منا پلان جاگہ زمین بدے نا، فیصلہ تئی حقاں برو عیش کن۔ ہاں، اے وڑیں من ممبر سرا نشتگوں، منی دل باز گوشگاں، اے وڑیں نہ گوشگا، یقین بکن۔ اے وڑیں ایمان غیرتا چہ دوریں مردم، بے حیائیں انسان۔ ہاں، واجہ فیصلہ انچو کتا، حضرت علی فیصلہ انچو کتا، حضرت داؤد فیصلہ انچو کتا، حضرت سلیمان فیصلہ انچو کتا، صحابہ فیصلہ انچو کتا۔ اے وڑیں بے غیرتیں انسان کرسی سرا نشتا، بزاں ما چی ہوں؟ سمجھگا ات نا؟ اعدلوا هو اقرب للتقوی، انصاف بکن، تقوی قریبائیں۔ اودا نشتا کہ انصاف بکن، انصاف ہمیشہ میں کرا۔ بس منا پیسہ بدے، درست تئیا۔ ہاں، کون کہتا ہے منہ کالا ہے جھوٹ کا؟ اش کتا نا؟ گوشی ادا دروگ ءِ دیم کدی بھی سیاہ نہ بی، ادا سچے دیم غریب سیاہ ہیں بیچارگے۔ آ فیصلہ کنوکا، آئی ءَ اے وڑ نہ گو کہ شریں بابا، میڑگی نہ لوٹی، کمو من زوری، کمو تو بزور، کمو آئی ءَ بدے، آئی ءَ اے وڑ نہ گو۔ قربان بباں اے مردمانی، یقین بکنے، ما آنی پادے ہاک بھی نہ باں۔ منی محترمیں دوستاں، آ فیصلہ کنوکا گو، الکما ولد، شمارا چک و اولاد یا انا؟ گوشتی، ہستی چک یا کہ انا؟ آ دوئینانی توکا یکیا گو، لی غلام، منارا یک بچکیں چکیا۔ دومیارا جستی کو، الکما ولد، ترارا چکا یا کہ انا؟ گڑا آیا جواب دا، لی جاریہ، منارا جنکیں چکیا۔ فیصلہ کو آیا، تئی بچکیں، آئیے جنکیں، بیاری، من دوئینانی نکاح وانینی۔ اے سورانا بزورے، اے بچک و جنکے جیزے توکا خرچ بکنے، بچک و جنکے سورے توکا خرچ بکنے، بچک و جنکانا بدیے، اگر بچتا، وتصدقوا من، بچتا خدائے راہ گڑا اشانا صدقہ و خیرات بکنے۔ اے نہ گوشتے کہ منا بدیے، گوشتے اشانا سور بدیے، اشانی جیزا میدا چی بکشے، اے سورانی توکا خرچہ میدا چی بکشے، ہرچی کہ زیادہ بچے گڑا صدقہ و خیرات بکنے۔ اشیارا گوشاں دیانتداری۔ مرچی ما کم و دیرے واسطہ میں نماز سک بازاں۔ ہاں؟ میں روچگ سک بازاں، من کم و دیرے واسطہ اے دوئیں گناہگاریں چمانانا، گناہگاریں دلے سرا بجناں بچاراں، باریں ما چنچو دیانتداری کنگا ہاں۔ ہاں؟ ہمیں واسطہ اللہ نبی فرمائن، وہدے کہ وپسے، وپسگا چہ کم و پیسر، ما وپسا موبائل مارا گونیں، ہینڈ فری گوشا ہاں، گانا گوش دارگا ہاں، دروگے بندگا ہاں، چغل خوری کنگا ہاں، ہمیں حالت ہم واب کپاں۔ الا منی عزیزاں، وپسگا چہ 5 منٹ پیسر بسترے سرا بنند، محاسبہ بکاں، مرچی ما چنچو گناہ کتا، چنچو نیکی کتا، ما چنچو امانت داریں اور چنچو خیانت کنگا ہاں۔ ما انچو گوشگا اتوں، امانت مانا وسیع ایں، اے امانت سرا مردم ہمینچو جمعہ ببا کم ایں، لیکن ما ہمیدا امانت ءِ، امانت موضوع ختم کی پہ دیمے ہما سیمی گپ کہ واجہ بیان بیتی پدا ہمائی بیان کئیں۔ انسان کرا ہر چیز امانت ایں۔ چم امانت، گوش امانت، دست و پاد امانت، زبان امانت، شرمگاہ امانت، یکے زمینی تی کرائیں امانت، ہر چیز منی عزیزاں امانتی، لوگ و جاگہ تی کرا ہاں امانتاں، تئی نیاں امانتاں تی کرا، چک و اولاد کرا ہاں امانتاں، قیامتا جست بی۔ ہمیں واسطہ اللہ نبی فرمائن، کلکم راع و کلکم مسئول عن رعیتہ، شمے توکا ہر یک ذمہ داریں اور ہر ذمہ دارا قیامتا جست بی۔ اللہ رب العالمین اور شمارا عمل کنگے توفیق بداں۔ وما علینا الا البلاغ المبین۔